اصل ساݙی بنیاد جیڑھا سرائیکی ہے۔ اگر سرائیکی لوگ اکٹھے تھی ونڄوں، ساݙا سلوک تھی ونڄے، اساں ہک ٻئے دے نال تعاون کرݨ شروع تھی ونڄوں، تاں میں تہاکوں چیلنج نال آہداں کہ اتھاں جیڑھا ہے نا، اڄ ساݙا تحصیل میئر وی سرائیکی دا ہوسی، جتنے جیڑھے ہن ناظم ہوسن، او وی سرائیکی دے ہوسن، جتنے کونسلر ہوسن، او وی سرائیکی دے ہوسن، جیڑھے یوتھ، کسان جتنے ہوسن، لیڈیاں وی ہوسن، سرائیکی ہوندے ہوسن۔ لیکن اے ہے کہ ساکوں اکٹھا تھیوݨا پوسی، ایندے اتے محنت کرݨی پوسی، لوکاں کوں جیڑھا ہے شعور ݙیوݨا پوسی کہ سرائیکی قوم ہک قوم ہے، اے اکٹھی قوم ہے، انہاں دی جیڑھی ہے نا، او سرائیکی ہے۔ اے اگر اکٹھے تھی ونڄن تاں ہر شے ساݙے مسئلے مسائل حل تھی ویسن۔ اڄ ݙیکھو، اے ملک صاحب آ ڳئے کہ ساݙے اتھاں علاقے دے جیڑھے وݙے کوں وݙے خان کوں ݙیکھو کہ اوندا اپݨا گھر تاں کونی، یا تاں او مل گھدے، یا کوئی سرکاری جاہ ہے، یا کوئی قبضہ کیتی پئے۔ تاں میں ایں ڳالھ دے اتے ملک صاحب دے اتے میرا جیڑھا ہے نا دل وی انہاں دے نال ہے پیا کہ واقعی حقیقت ڳالھ ہے کہ غریب کول غریب بندہ ہے پیا نا سرائیکی، کم از کم انہاں گھر اپݨا ہے پیا۔ اڄ اے لوگ ݙیکھو کہ ٻاہر کول آئے لوگ ہن، انہاں زمیناں انہاں اتے قبضہ کر کے تے جیڑھے ساݙے انہاں دے اتے خان بݨے کھڑے ہن۔ ساݙے لوگ بے عزت دار لوگ ہن، اے آپے علاقے دے نال چلݨ والے لوگ ہن۔ انہاں کوں ݙیکھو کہ ساݙے نال نال کھڑے ہن، جیڑھے مسئلے مسائل جیڑھا اے ہوندے ساݙے نال ہوندے، صرف ساݙے اکٹھ دی لوڑ ہے۔ اساں اگر اکٹھے تھی ونڄوں تاں سارے علاقے دے لوگ جیڑھے ہن نا، انہاں دا فائدہ تھیسی، انہاں دے کم کار تھیسن۔ اے سارے لوگ جیڑھے ہن نا، انہاں دے نال انہاں دی عزت ہوسی۔ بھئی آخر تے میں تہاݙا جیڑھا ہے نا، بہت مشکور ہاں کہ تساں جیڑھا ہر پروگرام جیویں تھیندے تاں ساکوں عزت ݙیندے وے۔ میرا ہک ضروری کم ہے، میں اوندے وچ پھسیا وداں، تھوڑا لیٹ، ہݨ سویرے تے نکلے ودے گھر کول۔ تے ایویں سمجھ ہݨ واپس آندے پئے، واپسی تے ایہو پروگرام ہے۔ باقی ݙو چار گھنٹے منٹے آ ڳئے یار، فلاݨی جاہ تے فلاݨی جاہ تے الیکشن دا ہک سلسلہ شروع تھیا ودے۔ تاں میں انہاں دے اتے جیڑھا ہے نا، اڄ ساݙا مخمور قلندری صاحب ٻیٹھے تے او آہدن کہ جیڑھا ہے نا، اچھے اچھے انہاں دے شعر سݨدے رہندے ہیں۔ اڄ میں اپݨے سرائیکی شعر لکھے ہوئے، ہک ایویں سمجھ تھوڑا جیہا ایہو ہے کہ تہاݙے اڳوں میں تہاݙے سرائیکی پروگرام دی نذر کرینداں۔ کہ بھاویں فجر کوں مل، بھاویں شام کوں مل، بھاویں ݙینہہ کوں مل، بھاویں رات کوں مل، جیویں تیݙی مرضی ہووے، دیدار دی خاطر ایں در تے سکسی رہندا، بھاویں توں ول ول مل، بھاویں اکا نہ مل، جیویں تیݙی مرضی ہوسی اساں راضی ہیں۔ السلام علیکم۔ واہ، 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 ملک صاحب، بہترین۔ اے جتھوں خس خیرات دا نہیں ملدا، کھڑو کاسا جھل ساݙے کئیں لیکھے۔ پورے تے اوندے نال نال ساݙے ایڈووکیٹ صاحب ہن۔ پہلے ایڈووکیٹ صاحب کوں سݨ گھندے ہیں تے وت قلندری صاحب، مخمور قلندری، نہ مسیتی نہ مندری۔ تاں ہݨ جیڑھا پیغام اڄ دا ساݙا مہمان خصوصی ہے، تہاݙا اپݨا دھرتی ڈیرہ اسماعیل خان دا فرزند، شعبہ وکالت دے نال تعلق، قانونی موشکافیاں ڄاݨݨ والا، سرائیکی دی ڳالھ کرݨ والا، سرائیکی دے ہر پیغام دے نال نال ہمیشہ رہوݨ والا، تحصیل میئر دے کیتے کینڈیڈیٹ وی ہن۔ تہاݙے بھرپور تالیاں دے وچ جناب خالد اعوان ایڈووکیٹ صاحب، آؤ سائیں، بسم اللہ، تاڑیاں وڄاؤ چا مرشد، کیوں جو اے ایسا نگینہ ہے جیندا پتہ بعد ہی لڳسی۔ آؤ سائیں، بسم اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب کول پہلے ساݙے ملتان توں آئے ہوئے مہمان، ساݙے سر اکھیاں تے، انہاں ٻہوں لمبا سفر کر کے اتھاں پہنچے ہن۔ ساݙے کول محبت ہے انہاں دی۔ میں انہاں دا، سئیں ظہور احمد دھریجہ صاحب دا شکریہ ادا کرینداں کہ او آئن ساݙے کول، ساݙا ماݨ ودھائے نے۔ نال اوندے بعد رمضان شوری صاحب، کہ میں انہاں کوں ݙیکھداں کہ او ہمیشہ ڈی I Khan دا کوئی وی پروگرام ہووے تاں او ساݙے کول اتھیں پہنچدن، ساݙا سر اچا کریندن۔ ساݙے بکھر دے آئے ہوئے دوست تے تمام معززین علاقہ، اتھوں دے وݙکے، میرے یوتھ دے جتنے وی اتھاں ساتھی ٻیٹھے، انہاں نے پہلے وی کوشش کیتی ہے، بہترین پروگرام کیتا ہے، پھلاں کوں اکٹھا کیتا ہے، تے اڄ وت انہاں کوشش کیتی ہے کہ او اپݨے علاقے دے لوگاں کوں اکٹھا کرن تے کجھ ڳالھیں ہک ٻئے دے سامݨے رکھوں۔ کیوں؟ کیونکہ اساں اپݨی ڳالھ تساں کوں سݨاوݨی ہے تے تساں اپݨی ڳالھ ساکوں سݨاوݨی ہے۔ اساں ہک ٻئے دی سݨنی ہے، کیونکہ ساݙا سݨݨ والا ٻیا کوئی کونی۔ اساں ہک ٻئے دی سݨ کے چلسوں۔ میرے بھراؤ، پروگرام تاں سرائیکی صوبے دا یا سرائیکی دے پروگرام ہے، لیکن او آہدے نا جیڑھا سیاسی آکھݨو ہے تاں ڈیفینیٹلی او کم کہ سیاست دے پاسوں وی گھر ویندے۔ تاں ݙیکھو، ایں ٹائم سرائیکی دا میدان دے وچ ایں ٹائم تساں ݙیکھدے پئے وے کہ مختلف سیاسی پارٹیاں اپݨے کینڈیڈیٹ لہائن تے او الیکشن لڑدے پئن۔ ساݙے وچ ہک مسئلہ ہے کہ ساݙی چوری تھیندی ہے، اساں چور تاں ڳول گھندے ہیں، لیکن ساݙے منہ وچوں اے نہیں نکلدا کہ توں ساݙا چور ہے، کیونکہ مسئلہ اے ہوندا ہے کہ چور وݙی گݙی تے پھردا ہے، مسئلہ اے ہوندا ہے کہ چٹے جوڑے پاندا ہے، وݙے گھر اچ رہندا ہے، تے جیندی وجہ کول اساں اوکوں چور نہیں آکھ سڳدے۔ میرے بھراؤ، ایں پلیٹ فارم کول اے الیکشن دا اگر ݙٹھا ونڄے تاں میرا پہلا پروگرام ہے۔ میں تہاکوں ہک پیغام ݙیوݨا چاہنداں۔ کوئی قوم جے تک اکٹھی نہیں تھیندی، ساکوں اکٹھا تھیوݨا چاہیدا ہے۔ دنیا دے جتنے بھی ممالک ݙیکھ گھنو، انہاں دے قوماں نے اکٹھ کر کے ملک آزاد کروائے تے انہاں ترقی کیتی ہے۔ ساݙی بدبختی ہے، جیکوں اساں پڳاں ٻدھائین، انہاں نے ساکوں تقسیم رکھیا ہے، چاہے او برادری دے حساب نال ہووے، چاہے او فرقہ پرستی دے لحاظ نال ہووے، ساکوں ہمیشہ تقسیم رکھیا ہے۔ تے تقسیم کر کے او انگریزاں والا رول کریندن، جیڑھا او انہاں دا سوچ ہے انگریزاں دی کہ بھائی انہاں کوں تقسیم رکھو تے انہاں تے حکومت کرو۔ او اڄ وی انگریز تاں لڳا ڳیا ہے، لیکن اپݨے جیڑھے چیلے ہن او چھوڑ ڳیا ہے۔ انہاں چیلاں دا کم کیا ہے؟ جو ساکوں آپس وچ تقسیم کر کے تے ساݙے اتے حکومت کریندے ٻیٹھے۔ میرے بھراؤ، ساکوں اکٹھا تھیوݨا پوسی تے اکٹھا چلݨا پوسی تے اپݨا حق جیڑھا ساݙے کول چوری تھی ڳیا ہے، ساݙے جیڑھے انہاں نے ڈاکے مارے، ساکوں انہاں کوں پہچان کر کے انہاں منہ تے آکھݨا پوسی، تساں ساݙے چور ہیوے، تساں ساݙی چوری کیتی ہے۔ میرے دوستاں نے کجھ چند ڳالھیں اتھاں ایویں کیتے کہ انہاں کوں ذرا سوچ کے ٹرو، کیونکہ جے تک اساں اکٹھے نہ ہوسوں، ہک ٻئے نال مونڈھے نال مونڈھا نہ لاسوں، اساں کامیاب نہیں تھی سڳدے۔ میں ایں دفعہ اپݨا حق منگنا، پارٹی کول، اپݨے لیڈران کول، کیونکہ میرا حق تھیندا ہے۔ کل ہک پروگرام دے اتے ٻیٹھے ہاسے، شادی دا پروگرام ہئی تاں کجھ سیاسی پھر لڑدے پئن، او وی ٻیٹھے ہن، لیکن میں جیڑھے ݙٹھا جو اتھاں تاں او بندے ٻیٹھے ہن جیڑھے میݙے چور ہن، جیڑھے تہاݙے چور ہن۔ میں کوشش کیتی، میں کہ ٻئے پاسوں ونڄ ٻیٹھاں، اتھاں ڳیا تاں کجھ پراݨے سنگتی مل ڳئے، جیندے سامݨے میں اپݨا سیاسی کیریئر سن 1992، 1993 کول شروع کیتا ہے۔ میں Peoples party, Peoples student federation کوں جوائن کیتا ہے۔ کالج ٹائم وچ اپݨا سارا وقت انہاں نال گزارا۔ میں انہاں نال ٻیٹھا ہاں تے انہاں نال گپ شپ لڳدی پئی ہے تے انہاں میکوں آکھیا، خالد، توں جتنا اساں اوں ویلے دا بیچ ہئی ساݙا، چاہے او 100 بندے ہن، چاہے 70 بندے ہن، انہاں چوں توں واحد بندہ ہیں کہ ایں مقام تے پہنچا ہیں کہ اے سوچ رکھیندے ہیں کہ میں الیکشن لڑساں تے الیکشن کریساں تے انہاں دا مقابلہ کریساں۔ تے الحمدللہ صرف اے وجہ ہے کہ میکوں اپݨے ماں پیو ݙر نہیں سکھایا۔ جیویں لالے ڳالھ کیتی ہے کہ ساݙا ٻال جیڑھا ٻاہر نکلدا ہے تاں اونکوں آکھدے ہیں خیال نہ نکلے، ٻاہر بھئو ہے۔ میکوں ماں پیو اے نہیں سکھایا، میکوں ماں پیو اے سکھایا ہے کہ سچ سچ ہے، جھوٹ جھوٹ ہے، کوڑ دے خلاف آواز بلند کرݨی ہے۔ تے الحمدللہ میں او کریندا وداں۔ تے حضور صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلدے ہوئے، انہاں کوں فالو کریندے ہوئے، میں اے شے کرینداں کہ جیڑھا میݙا چور ہے، میں اوندے گریبان اچ ہتھ پاواں۔ تے تہاکوں وی آکھساں، الیکشن قریب ہے، ٹوٹل 40، 42 ݙیہاڑے آندے پئے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ ایمان دے ترے درجے ہن۔ ہک درجہ جیڑھا سب کول افضل ہے، او اے ہے کہ اگر کوئی بندہ غلط کم کریندا پیا ہے، کوئی غلط حرکت کریندا پیا ہے، تیݙے نال کوئی غلط کم کریندا پیا ہے، تاں اوکوں اپݨے بازو نال روک اوکوں، تے اوکوں منع کر، اوندے نال جنگ کر۔ تے اگر تیݙی طاقت اتنی کونی، تاں کم از کم اوکوں منہ نال منع کرو کہ توں غلط کریندا پیا ہیں۔ تے اگر آخری ایمان دا درجہ اے ہے کہ اگر تساں تیݙی سوچ اچ ہے کہ اے بندہ غلط کریندا پیا، تے کم از کم دل دے وچ اے تسلیم کرو کہ اے بندہ غلط کریندا پیا ہے۔ اگر تساں میݙے کول، میݙے التماس ہوسی اے شے کہ ایں شے کوں ݙیکھو کہ کم از کم ایمان دے اوں درجے تے آ ونڄو کہ بندہ کم ٹھیک کریندا پیا ہے، کیڑھا غلط کریندا پیا ہے۔ ساݙے بزرگ ہن ڈیال صاحب، انہاں نے ڳالھ کیتی ہے تے میں اوں ڳالھ کوں جتنے وی او اپݨے واسطے کم کریندے پئن، تیݙے واسطے کم نہیں کریندے پئے۔ انہاں کوں کوئی شوق کونی جو کہیں دی ڳلی بݨے تے کہیں دی نالی بݨے۔ اگر ایں ٹائم میں ݙٹھا ونڄے تاں پچھلے ترے تھوڑے ہن یا ٻہوں ہن، لیکن ایں ٹائم سݨا ہے کہ ڈی ایم تے بڑا فنڈ آ ڳئے۔ او فنڈ ٹرانسفارمر دی صورت وچ ہے، دی صورت وچ ہے، سڑکاں دی صورت وچ وی ہے۔ لیکن میں پلیٹ فارم کوں تمام ڈی I Khan دے لوگ، صرف کوٹلہ سیدان دے لوگاں کوں میں مخاطب نہ، میں سارے ڈی I Khan دے لوگاں نال مخاطب ہاں کہ سارے جیڑھے ایں ٹائم میں انہاں کوں ݙٹھا ونڄے تاں میں انہاں کوں بت آکھداں، انہاں بتاں کول پچھداں جیڑھے آکھدے تے میں تہاکوں، کیونکہ تیݙے کول اپݨا پہلے اے ڳالھ کریندا کہ میں جیویں حکومت اچ آساں 90 ݙیہاڑاں دے وچ بلدیاتی الیکشن کرویساں۔ اڄ ساڈھے ترے سالاں دے بعد الیکشن تھیندا پیا ہے، لیکن کے پی کے دی پی ٹی I government اوکوں روکݨ دی کوشش کریندی پئی ہے۔ میݙی شان، میݙی شان۔ میݙی شان، میݙی شان۔ میݙا انہاں وزیر اعلیٰ کوں، گورنر کوں ایں شے دے اتے جیڑھی او حرکت کریندے پئن کہ او ایں الیکشن کوں رکاوݨ دی کوشش کریندے پئن، میں انہاں کوں آکھساں شرم کرو، تساں تاں لوکاں نال 90 ݙیہاڑاں دا وعدہ کیتا ہئی، اڄ تاں ساڈھے ترے سال تھیندے پئن تے تساں وت وی تیار نہیں وے، پتہ نہیں تساں کݙݨ تیار تھیسو۔ اے ساݙا حق ہے، ساکوں منگݨا چاہیدا ہے تے انشاءاللہ منگسوں وی سہی کہ بلدیاتی الیکشن وی تھیوے تے انشاءاللہ عوام کول امید ہے کہ او اپݨے چوراں کہیں ساݙی چوری کیتی ہے۔ تے باقی ڳالھ لمبی تھی ڳئی ہے، لیکن مسئلہ اے ہے جو ہاں سڑدے پئن تے لازمی تے اکرام ڈیوالہ کوں تے انہاں دی مکمل ٹیم کوں، اگر میں ناں نہ چا سڳاں تاں میں انہاں کوں معذرت کریساں کہ انہاں نے اپݨی کوشش کیتی ہے تے میں انہاں کوں سلام پیش کرینداں کہ انہاں نے اپݨی فل کوشش کیتی ہے تے اپݨا اے پروگرام ارینج کیتا ہے۔ تے باقی تمام دوستاں دا ہک دفعہ ولا شکریہ۔ تے انشاءاللہ زندگی رہ ڳئی تاں جیت انشاءاللہ تہاݙی ہوسی، میݙی نہ ہوسی انشاءاللہ۔ بڑی مہربانی۔ ٻہوں مہربانی سائیں، سوہݨیاں سوہݨیاں ڳالھیاں کیتیاں نے۔ اور اخیری بس اساݙے کول مخمور علی قلندری ہے، سارے تہاݙے ٻیٹھے ہن۔ کہ بے وزن ہے تیݙی مرضی ہے، بھاویں پا اچ پا، بھاویں سیر اچ پا، بھاویں ݙینہہ دے چٹے چاندݨ اچ یا رات دے سخت اندھیر اچ پا، بھاویں کہیں دشمن دی فوتگی تے یا جھمر تے ول کہیں پھیر اچ پا، راہ رلدے شاکر کنگݨ جو ہیں، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔ تاں ہݨ ساݙے نال سرائیکی دے شیکسپیئر، نظماں دے عظیم شاعر، غزلاں دے عظیم شاعر، ݙوہڑے دے عظیم شاعر، ترش، تریہہ، ترشنا، یعنی ترے کتاباں اڄ اساݙے اندر موجود ہن۔ بادشاہ وے بادشاہ، جیندا قصہ موجود ہے، گول جمورا، اور اوندے آوݨ توں پہلے سئیں میں ہک نظم ہوندی تہاݙے نذر کریساں ساراں دے۔ کہ ٻول چا پورا جی استادا، ٻول چا پورا جی استادا، وسوں والی ساول گھن ڳئی جی استادا، ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے تیݙے کھا ڳئے۔ ٻول چا پورا، مالی بلبل باغ دا کیا تھئے جی استادا، باغ کوں باغ دے مالی ساڑے، بلبل دریا پار دو اݙ ڳئی۔ ٻول چا پورا جی استادا، وسوں کیا تھئی جی استادا، وسوں وچ بارود دی بو ہے، آدم بو ہے، آدم بو ہے۔ ٻول چا پورا، مجرم کوݨ ہے جی استادا، میں مجرم ہاں۔ ٻول چا پورا، توں کیوں مجرم جی استادا، میں مجرم ہاں، میݙا جرم ہے، ݙس نہیں سڳدا مجرم کوݨ ہے، ݙس نہیں سڳدا مجرم کوݨ ہے۔ تاں آخر تئیں سوہݨے پنڈال کوں جئیں سجایا ہے، جئیں اڄ بہترین پروگرام آرگنائز کیتا ہے، جنہاں سارے پروگرام کوں سوہݨا رنگ ݙتا ہے، ملک شفیق لچھرا صاحب، ملک اویس لچھرا صاحب، توقیر بلوچ صاحب، جلیل لچھرا صاحب، عمران بلوچ، احمد نعیم اڄوکا صاحب، جئیں جئیں سوہݨا پنڈال سجایا ہے، ساݙے نال رہن، زندگی دا لمبا طویل سفر کیتا نے اور زندگی دے آخری ساہ یا نصیب قسمت ول ولا ملسوں کہ نہ ملسوں۔ اور ایں ݙوہڑے دے نال آخر تے مخمور قلندری کوں سݙیندا پیاں کہ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے، ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوون، ارمان ݙے طارق جان جہان ہوا، جیڑھی جان جہان دے کم آوے، جیڑھی جان جہان دے کم آوے۔ تاں تہاݙیاں بھرپور تالیاں دے وچ مخمور علی قلندری صاحب، تاڑیاں وڄا کے مرشد کھڑے تھی کے آدر کرݨا ہے سارا بہتر۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں محبت سئیں، ٻہوں مہربانی۔ ملتان توں آئے سارے دوست، جناب ظہور دھریجہ صاحب تے انہاں دی سنگت، تے ڈیرے اسماعیل خان توں جیڑھے سارے مہان ہستیاں آئے ٻیٹھن، ڈیرے دے اڳوان، انہاں دے حضور وی سارا سلام تے ساری سنگت۔ پہلی ڳالھ تاں اے سئیں کہ تھوڑا، کیونکہ اساں وی سرائیکی الیندے ہیں، سرائیکی لکھدے ہیں، تے سرائیکی ہووݨ دے حوالے نال ساݙی کوئی سنڄاݨ ہے تے لوک ساݙی ڳالھ سݨدن تاں ساکوں ڳالھ کرݨی چاہیدی ہے۔ ڳالھ اے سئیں کہ سرائیکی جیڑھی ساݙی زبان ہے، سرائیکی سارا، ایندے سرائیکی کول مراد سرائیکی وسیب ہے۔ ایندے وچ کوئی وی زبان الیندا ہے، چاہے او پٹھاݨ ہے، چاہے او پنجابی ہے، چاہے او سندھی ہے، او ساݙے وسیب دا حصہ ہے۔ ساکوں انہاں دی زبان دا احترام کرݨا چاہیدا ہے، ساکوں انہاں نال محبت کرݨی چاہیدی ہے۔ اساکوں انہاں نال، چاہے او ساݙے نال جیڑھا رویہ رکھن، جیڑھا سلوک کرن، اساݙا ہک سرائیکی ہووݨ دے ناطے اے حق ہے کہ اساں انہاں دا احترام کروں، انہاں دی عزت کروں، اساں انہاں کوں ݙسوں کہ اساں او لوک ہیں جیڑھے احترام کرݨ ڄاݨدن۔ اساں او لوک ہیں جیڑھے عزت کرݨ ڄاݨدن، اساں کہیں جنگ دے، کہیں ایندے سوہے کون ہیں۔ تاں اساݙے کول ہک ٻہوں وݙا خطہ ہے۔ اساں ٹانک کول گھن کے تے رحیم یار خان کول وی ٹپ ویندے ہیں۔ 23 ضلعے ہن ساݙے کول۔ ہک ٻہوں وݙا دڳ ہے۔ اوں دڳ تے او لوک تنگدے کھڑن جیڑھے ساݙے کول نہیں، ساݙے چوں نہیں۔ او لوک، انہاں لوکاں دے ہتھ وچ ساݙے وعدہ ہن، جنہاں دی منزل دا کوئی پتہ کونی کتھاں ساکوں گھن ویسن۔ تے او یقیناً ایجھی جاہ تے ویسی جتھاں اساں زخمی تھیسوں، جتھاں اساں اوکھے تھیسوں۔ میں اے آہداں کہ سرائیکی ٻہوں سارے مذہب، ٻہوں سارے جماعتاں تے ٻہوں ساریاں زباناں ٻولیندی پئی ہے۔ اساں اینکوں کہیں ہک جماعت، ہک مذہب یا ہک زبان نال یا ہک ایندے نال نتھی کر کے اینکوں چھوٹا نہ کروں۔ اساں اپݨے وسیب کوں ودھاؤں۔ ساݙے کول ٻہوں سارا خطہ ہے، اساں ایندا احترام کروں، ایندی عزت کروں۔ اساں ایندی عزت اوں ویلے کر سڳسوں، ایندا احترام اوں ویلے کر سڳسوں جیڑھے سارے اساں کٹھے ہوسوں۔ ساݙے ڈیرہ اسماعیل خان دے وچ سب کول بنیادی ضرورت جیڑھی ایں ٹائم ہے، او میں اڳے وی آہدا رہنا، امن دی ضرورت ہے۔ امن اوں ویلے آسی جیڑھے ویلے اساں سارے کٹھے ہوسوں، اساں ہکی جاہ تے ہوسوں، ہکے پلیٹ فارم تے ہوسوں، ساݙی ہکا ڳالھ ہوسی، وت کوئی ساݙی سݨسی۔ وت کوئی ساݙی ڳالھ دی طاقت ہوسی۔ جیڑھے ویلے اساں انہاں ایوان وچ ونڄ کے ڳالھ کریسوں تے ایوان وچ ساݙی ڳالھ کیویں ویسی؟ جیڑھے ویلے ساݙا ہک نمائندہ ہوسی، ساݙا اڳواݨ ہکو ہوسی، جیڑھے ویلے ساݙا اڳواݨ او ہوسی جیڑھا ساݙے وچوں ہوسی، جیڑھا کنوں آیا ہویا نہ ہوسی، جیڑھا ایں دھرتی دا ہوسی، وسوں دا ہوسی، اتھاؤں دا ہوسی۔ اساں اوکوں چݨنا ہے، بس ڳالھ ایہو کجھ ہے۔ اساں اوندا انتخاب کرݨا ہے، اساں اوکوں سنڄاݨنا ہے جو اے بندہ جیڑھا ہے، اے ساݙے وچوں ہے، ساݙی ڳالھ کر سڳدا ہے، ساݙی ڳالھ اڳوں تے ٹور سڳدا ہے۔ اساں او بندہ چݨنا ہے، 70 سال تھی ڳئے ڳالھ اوندے کول پہلے تے اساں او بندہ نسے چݨ سڳے۔ اوں ویلے اتنی تعلیم کونی ہئی، اتنے لوگ سجاڳ نہ تھئے، اتنا میڈیا کونی ہئی۔ ہݨ ساݙے کول ہر شے ہے، ہݨ جیڑھے ویلے ہر شے ساݙے کول ہے تاں اساں اپݨی ڳالھ کروں، اساں آپ اڳوں تے آؤں، اساں آپ اپݨے وچوں اپݨا بندہ چݨوں۔ اساں کہیں پارٹی نال کونی سے، ساݙا کہیں نال کوئی تعلق کونی، اساں اوں پارٹی نال ہیں جیندے بندے ایں وسوں دے ہن۔ جیڑھا اتھاؤں دا ہے، جیڑھا ساݙی زبان الیندا ہے، جیڑھا ساکوں ساݙی ڳالھ سمجھا سڳدا ہے ساݙی زبان وچ۔ جیڑھا ساکوں، مطلب ہے، جیڑھا ساکوں سنڄاݨدا ہے، جیندے کول ساݙی سنڄاݨ ہے، او سنڄاݨ ضروری ہے، اساں اپݨی سنڄاݨ گھنݨی ہے۔ ساݙی سنڄاݨ ٻہوں ضروری ہے۔ اساں پورا وسیب ہݨ ظہور دھریجہ صاحب کہ کے انہاں دا کے ہے؟ گھروں نکلن، تہاݙے واسطے نکلن۔ ٻئے اے دوست جتنے وی ساݙے نال ہن، کوئی کتھوں ہے، کوئی کتھوں ہے، کوئی کتھوں ہے، او کیڑھے واسطے ہے؟ او اسے واسطے ہے کہ او یار، اساں ہݨ مردے ہیں، اساں کلھے تھی ڳئے ہیں، ساݙے نال سارے ساکوں چھوڑ ڳئے۔ ہک صوبہ بݨا چھوڑا نے۔ تاں ولا ساݙا حق بݨدا ہے کہ اساں اپݨے وسوں دی، اپݨی سنڄاݨ دی ڳالھ کروں۔ اوندے واسطے ساکوں بھاویں، اساݙا مسئلہ ووٹ ݙیوݨ یا ووٹ گھنݨ نی، اساݙا مسئلہ کوئی جماعت نی، اساݙا مطلب ہے اپݨی وسوں، اپݨا وطن، اپݨی سنڄاݨ۔ اساݙے کول ایݙے بھلا خطہ ہے تاں ساݙی سنڄاݨ ٻہوں ضروری ہے۔ ٻہوں مہربانی سئیں۔ تے ہک نظم دے کجھ لائناں کہ ہتھ بھاڳ میاں کہیں وزبر دے، کہیں وزبر دے ہتھ بھاڳ میاں۔ اساں کوئی جنگ کرݨی، کیا کرݨی؟ ہتھ بھاڳ میاں کہیں وزبر دے، کہیں وزبر دے ہتھ بھاڳ میاں۔ اساں بھور کچور ہے ویلے دی، اساں تروٹ تے ترٹدے میلے دی۔ اساں نہیں ݙٹھے پھل سرمی دے، اساں چھیکڑی ساول ٻیلے دی۔ اساں نہیں ݙٹھے پھل سرمی دے، اساں چھیکڑی ساول ٻیلے دی۔ نہ ہتھ وچ ونجھلی رہ ڳئی ہے، نہ ونجھلی وچ ہے راڳ میاں۔ ہتھ بھاڳ میاں کہیں وزبر دے، کہیں وزبر دے ہتھ بھاڳ میاں۔ اور اساں لطف علی دیاں سراں ہیں، کوئی مرلی وچ ساکوں ڳا سڳدا ہے۔ اساں لطف علی دیاں سراں ہیں، کوئی مرلی وچ ساکوں ڳا سڳدا ہے۔ اساں خواجہ سئیں دے چیلے ہیں، اساں روہی آپ روہیلے ہیں۔ اساں طارق سئیں دیاں چڑیاں ہیں، اساں بس چلکار مچا سڳدوں۔ توں ایں چلکار تے جاڳ میاں، ہتھ بھاڳ میاں کہیں وزبر دے، کہیں وزبر دے ہتھ بھاڳ میاں۔ اور اساں ٻئی ڈگڑی تے نچ پئے ہیں۔ ساݙے قصے، ساݙے جھمریں قصے تھی ڳئے ہن، ول قصے بھلدے بھل ڳئے ہن۔ اساݙے چار چدھاروں بھولوں ہن، اساں اپݨے دور دے بھولوں ہیں۔ ساݙے نک اچ نتھ ہے تسمے دی، اساں نچݨا ہے ہک لاڳ میاں۔ ہتھ بھاڳ میاں کہیں وزبر دے، کہیں وزبر دے ہتھ بھاڳ میاں۔ ٻہوں مہربانی سئیں۔ ٻہوں مہربانی قلندری صاحب۔ دعا منگݨی ہے، ونڄو نہیں مارکا، صرف دعا منگی ونڄو۔ اختتام ہے۔ آخر تے ٻہوں شکریہ سارے جیڑھے ٻیٹھے ہوئے۔ اور ہک چھوٹا جیہا ٻال میݙو آیا کہ یار میں سرائیکی نہ، میݙا کم از کم ناں چاچا ملک فہد سرائیکی آیا ٻیٹھا ہے۔ جیویں بھرا ظہور دھریجہ صاحب، خضر دیال صاحب، خالد اعوان ایڈووکیٹ صاحب، جناب معوذ علی آرائیں صاحب، جناب رمضان شوری صاحب، جناب پٹھاݨے خان دے چشم و چراغ صاحب، اوندے نال نال جیڑھے دوست اگر ٻیٹھے، میکوں ناں نہیں آندا، ڈاکٹر قمر زمان قمر، صدام بلوچ صاحب، گل نواز ثاقب صاحب، قدرت اللہ بلوچ اور اساݙے میڈیا دے دوست فراز مغل اور سارے، تاں سئیں میں التماس کریساں کہ دعا منگاوݨ دے کیتے آ ونڄو دھریجہ صاحب، بسم اللہ۔ تے آخر تے سارے لشاری برادری دا ٻہوں ٻہوں شکریہ بھرا۔ اگر کوئی ڳالھ غلطی تھئی ہووے تاں اساں معافی دے خواستگار ہیں۔ ٻہوں محبتاں سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ سئیں اپݨے حبیب پاک دے صدقے اساݙے نوجوانیں، اساݙی سرائیکی تحریک دے لوگیں جیڑھی ہک کوشش کیتی ہے، سٹرگل کیتی ہے، اینکوں بار آور فرما، اینکوں منظور تے قبول فرما اور ایندے صدقے اساکوں شناخت وی ݙے، اساکوں اپݨا صوبہ وی ݙے۔ اللہ سئیاں ہر ویڑھے دی خیر ہووے، وستی دی خیر ہووے، وسیب دی خیر ہووے، سرائیکستان، پاکستان، سارے جمل جہان دی خیر ہووے، ہر انسان دی خیر ہووے، سب دی خیر فرما، سب دے اتے رحمت فرما۔ اور خاص طور تے جیڑھے وی لوگ کوشش کریندے پن، او دامے، درمے، قدمے، سفنے اپݨی دھرتی واسطے، اپݨی مٹی واسطے، انہاں دی خیر فرما اور انہاں دے کم وچ برکت ݙے، رحمت فرما، کرم فرما۔ وصلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد۔